يجوز انت تعرف ما تملك بتك نعالي، لانك يا حلوة الفتى وحتما تخسر قتالي. غرنا عليكم ثورة غائر يعشق جراد السيف، من غمده لنهل الساحة وانتم فيها كالضيف. قروبي لو عدوك لا تفكر تعدي بيوم، قروبي لو عدوك ما تسلم من الهجوم، قروبي لو عدوك تعود تنهان دوم، قروبي لو عدوك ما تتذوق طعم النوم. فلا تحاول تصبح رجل وتحتكي قروبي، لانهم وضعوا احكام الراب وهم قروبي. كل من يندق فيهم حي دفن قروبي، صورة الفاتحة ومشوا بجنازته عادية. ما في خصم يحتك فيهم الا وحلقوه شارب، مو صاحي يندك فيهم اما متعاطى مشارب. اتراهن لو حد يعديهم وادفع المشارب، واللي يغلبهم استوديو مني بفتح له هدية. ولو عديت منهم صفة كيف مني تعدي، بهذه الحالة راح تكفر بالراب وهالتعدي. راح اصيبك بدائي وترجع لبلدك تعدي، كل rappers وتفهمهم تحدينا اذية. Yeah. عرش عليه نتربع لأن ملوك ما نخضع، ما جينا براب الرب وجانا لأن لحنا منبع. مقامنا نجوم ونسطع نحن القمم ما نوقع، مو بسنين بليالي وصلنا عالي فن نبدع. فخلي بالك من غضب بيجي بعد الهداوة، على حدك حافظ لنا بنشوف لك طراوة. راح لنا.